السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ تھیندا کیا پئے، خبراں کیا ہن۔ موسم اسلام آباد دا جیڑھا ہے ایں ویلے بہتر ہے، گرمی ہے سویرے، ہݨ بارش تھیندی پئی ہے شام دی۔ اڄ جیویں ہلکی ہلکی بارش 6:30 وڄے سٹارٹ تھئی ہے تے حالی وی بارش ݙبدی پئی ہے تے محکمہ موسمیات نے پیش گوئی کیتی ہوئی ہے۔ جیڑھی حبس ہے، حبس توں لڳدا پیا کہ اڄ بارش تھیسی تے بارش تھیندی کھڑی ہے۔ ہݨ آندے ہیں سیلاب والے پاسے۔ پاکستان دے وچ جیڑھا سیلاب ہے، خاص طور تے سرائیکی وسوں دے وچ ایں ویلے پچھلے کئی ݙینہاں توں سیلابی صورتحال ہے تے سیلاب دے حوالے نال خبراں وی کافی ہن۔ جیڑھی وݙی تے اہم خبر اڄ سیلاب دے حوالے نال ہے، او اڄ پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری دا شکوہ ہے وفاقی حکومت کنے۔ ظاہر ہے، وفاق دے وچ اتحادی ہن، حکومت کوں ووٹ کیتا ہوئے نے، اے ٻی ڳالھ ہے وفاقی کابینہ دا حصہ کوئی نہیں، لیکن وفاق دے وچ حکومت دے اتحادی ہن بلاول بھٹو زرداری تے پاکستان پیپلز پارٹی۔ انہاں نے اڄ شکوہ کر ݙتے۔ انہاں آکھیے جو اقوام متحدہ دے ذریعے عالمی امداد دی اپیل دے عمل دے وچ تاخیر ناقابل فہم ہے۔ انہاں آکھیے جو کروڑاں سیلاب متاثرین جیڑھے ہن، او امداد کنے محروم ہن۔ اے کہیں صورت وچ وی قابل قبول ڳالھ کوئی نہیں۔ انہاں آکھیے جو 2022 دے سیلاب دے وچ بطور وزیر خارجہ میں دنیا بھر توں اپیل کیتی ہے۔ سینیٹ تے تمام اسمبلیاں دے وچ قرارداد گھن آوݨ دا اعلان وی بلاول بھٹو زرداری نے کیتے۔ انہاں آکھیے جو بے نظیر انکم سپورٹ پروگرام دے ذریعے ریلیف دا اعلان نہ کرݨ افسوسناک ہے۔ وزیر اعظم ذاتی طور تے میکوں سیلاب متاثرین کوں ریلیف مہیا کرݨ دی یقین دہانی کرائی ہے۔ اے ڳالھ اہم ڳالھ ہے۔ ظاہر ہے پنجاب وچ وی متاثر ہن، پنجاب دے تمام اضلاع، اے نہیں کہ صرف سرائیکی وسیب دا علاقہ، پورا او قصور توں گھن کے ایݙوں ٹوبہ ٹیک سنگھ ہووے، شیخوپورہ ہووے، اوکاڑہ ہووے، ساہیوال ہووے، منڈی بہاؤالدین، حافظ آباد، وزیر آباد، اس تمام جیڑھے اضلاع ہن، گجرات ایون، سیالکوٹ، اے سارے دے سارے، نارووال، سیلابی صورتحال کنے شدید ترین متاثر ہن۔ انہاں دے وچ لوگ حالی تک وی امداد دے منتظر ہن۔ سرائیکی وسوں دے وچ تاں لوگیں کوں حالی ریسکیو دی ضرورت ہے۔ اپر پنجاب دے جیڑھے اضلاع ہن، اتھاں لوگیں کوں ریلیف دی ضرورت ہے، ول ریہیبلیٹیشن دا مرحلہ اڳوں آسی، لیکن فی الحال انہیں کوں ریلیف واسطے وی حکومت تیار کوئی نہیں کہ کہیں طرح انہیں کوں کوئی ریلیف ݙتا ونڄے، کوئی مدد کیتی ونڄے۔ اہم بیان ہے بلاول بھٹو زرداری دا سیلاب متاثرین دی امداد دے حوالے نال۔ وزیر اعظم شہباز شریف صاحب جیڑھا ہے اڄ شاباش ݙتی ہے پنجاب دی وزیر اعلیٰ مریم نواز شریف کوں، امدادی کارروائیاں دی تعریف وی کیتی ہے۔ انہاں آکھیے جو خیبر پختونخوا، سندھ، گلگت بلتستان تے آزاد کشمیر دی جیڑھی قیادت ہے، اوندی لگن وی قابل تعریف ہے، لیکن مریم نواز نے جیڑھا پنجاب دے وچ سیلاب متاثرین دی مدد کیتی ہے، او قابل تعریف ڳالھ ہے۔ انہاں اے وی آکھیے جو قدرتی آفت نال بے پناہ مسائل تے چیلنجز جنم گھن چکن۔ سارے کسان، مزدور، خواتین تے ٻال غیر معمولی ہمت دا مظاہرہ کریندے پئن۔ اے ہے وزیر اعظم صاحب دا بیان۔ تے ݙوجھے پاسوں ہݨ سرائیکی وسوں والے پاسے دھیان ݙیوں تاں ملتان دے بارے اچ خیال اے ہے کہ ملتان ڈویژن دے نال ڈیرہ غازی خان ڈویژن وی ایں ویلے شدید ترین متاثر، بلکہ بہاولپور ڈویژن وی، سرائیکی وسیب دے تریے ڈویژن، اوندے وچ جیڑھے زیادہ متاثر اضلاع ہن، بہاول نگر ہووے، وہاڑی ہووے، اللہ تعالیٰ بھلا کرے، بہاولپور ہووے، ایں توں علاوہ رحیم یار خان ہووے، ول ایݙوں سارا لودھراں ہووے، ملتان ہووے، خانیوال ہووے، ایݙوں دیرہ غازی خان، راجن پور، لیہ، اے تمام دے تمام اضلاع جیڑھے ہن، شدید ترین متاثر ہن۔ ملتان دے علاقے شجاع آباد تے جلال پور، پیر والا دے حفاظتی بند جیڑھے ہن، اڄ وت ترٹن۔ شجاع آباد اچ دریائے چناب دے بند اچ ہک واری ول شگاف پئے ڳئے۔ قریبی وستیاں توں لوکاں نقل مکانی شروع کیتی ہے، انخلا دا باقاعدہ آپریشن شروع کیتا ڳئے۔ سیلابی ریلے جیڑھا ہے آبادیاں دا رخ کیتے، اڄ وی مزید علاقے زیر آب آوݨ دا خدشہ موجود ہے۔ سیلابی پاݨی جیڑھا ہے جلال پور پیر والا دے وچ